بسم الله الرحمن الرحيم۔ شروع ہے اللہ دے ناں نال جیڑھا ٻہوں مہربان ہے، ہمیشہ رحمت کرݨ والا ہے۔ تبت يدا أبي لهب وتب۔ ما أغنى عنه ماله وما كسب۔ سيصلى نارا ذات لهب۔ ابی لہب دے ݙوہائیں ہتھ ترٹ پوِن اتے او تباہ تھی ونڄے۔ نہ اوندا مال تے نہ کجھ اوں کمایا ہا اوندے کہیں کم آئے۔ او اجھو بھڑکدی بھا وچ داخل ونڄ تھیسی۔ وامرأته حمالة الحطب۔ في جيدها حبل من مسد۔ اتے اوندی ذال وی جیڑھی جو اوں بھا دا ٻالݨ چاتی ودی ہوسی، اوندی ڳچی وچ کھجی دا وٹیا ہویا رسا ہوسی۔ صدق الله العظيم.